نزلاتنا كم قمال بحدا كنا راقفو مينا قبل قداماي مينستر أبي أحمد فكرهم بروغرام مقبع عالم أبو ردارا يعزبو مدبات محواي من أبرو معبايتا صوارين تنزي جمر وسير حتى أنا خيرو كقص لليوم مس بلسقنا زي قبر وسانا كينات هاقر تقراي كم زولده تحبيروم العلواي جنرال تقراي مس إسياس أفوركي ناب سعود عرب تقوى عايزوم أرس زينانا نزيوم يمثلون يروم أزي حبرة ميديا نيتوركيو زي خبركم تقاتلتنا كيسا موداتا مولو تحسدونا خيط كاتلنا بخبرن دعادمنام هزي دمان نابوانا زرزر زينانا خنحالف نسألاتنا كم قمال بحدكنا راقفو من قبل قداماي مينستر أبي أحمد فكرهم قداماي مينستر إثيوبيا أبي أحمد أبسو من زي أب كتما هوسانا أبس تخايدا مبل عسرات زخر بير سباتن حزبتاتن إثيوبيا ترخيبو أبز اسمعو مدرم نسألات إثيوبيا كم قمال حدا بحدا كنرقفو من قبل مفكارو أديس ستاندر قلتهم إثيوبيا بتسفاز تملت حقريا بوزحات زقرمو جماروتاتن وسيتا تنتر إزلام تعب زلا تحدث زلا حاجر يا خبل زي جمر أبي أحمد نلمعتا وقعزان مزراق فتنتاتي قبر مهلاو أنت خونا زخون عينة بده زخون عينة فتنام زخون عينة اكوي حسابني إثيوبيا كابل سقنا كعكتا خم زي خيل أسمير اليوم اتهم صلاة الزبلون بعلمن مخانم زي قلس أبيم إثيوبيا ربح حاجرن كيف أتسألان كيف لالين مسارح كيف أتسألات إثيوبيا خيو خونن كتنقعون مخيريوم يخونن بركز زبالو تنتنتي أبي أحمد كم قمال كتفقوم يزبلوم زلو صلاتي ناي سمين سبات مالتون تقراين إرتران كم زكاتتيو زحبرو زلوم بزترخب عقات عمدما أبي أوشت زلو صلن كأسألخ قبرم زحسب وقعتن هزب اتهاجر يسبخ كم زلو من جتات الناقل سيركبهم نزعبون أبي أحمد مسح وحاتيخون مسقورا بتهاجرات قبصن إرتران زلو ووتت بسناي فقادو سماي كعرقي قبرو خمز زلو تقالي سلام بمسارات زيد معلومي كاب إرترا يخون كاب حوحات تلم أبي حبت رديوم حابراو مدلاوي قبرو خامزلون داتا قلس يركب بمسارات زيد ما أبلح الساعات ناب سعود عرب نعلاو سراح خامز تقو عزازين قرر لزلو إسياس أفورك نيرتران تقراين زخون أسوار كام من قسي اتهاقر كامز تلقس اللهم هتاح حبيرو لام ازا أسوار نخلتين عدتات مالتون تقراين إرتران كو حابز تقرر نما كاب إرترا إساياس كاب تقراين نمام حد شمو زي تفلت الجنرال أب سعود عرب مركابو سعيبيهم حزو زلو ما قرمت زينتات كمزك على حود ما مسي سياسة فوركين أب سعود يازقاشل على جنرال تقراي كمزلون داتا قلس يركاب از الجنرال أب متنخار وتهدرو حيل تقرايم ركب تقراين سعوديان كم اون مسقورا بتحايل تاتن أب ممصالوتي أب إثيوبيان زد هابت الأخو حزون أب سعود يا خيل اللام سلازد ما لومي بمن قد أير إرترا غيرو مسي سياسة فوركين ناب سعوديا خمس تقعز يوزن قرلو زلام عبد الساعات كعا الزينا لا إثيوبيا ما سنبد زينا خوين لام مغنياتو دمان تقراي قرمي ممكت فوز سعر الزلو ما راحت إثيوبيا كاب تقراي كم زبالة متعصاف مسموعهم سعيبون بوزحات صلاتي آدنقيس يركب سعود عرب مشارختان دما آب إثيوبيا لو تنخمس حوحات دقفتن محقات كم قطر حدا ممارس غيرن كم زحازا ين قرالام እዚ ድማ ንብልጽግና እንደገፍቱን ዝኾኑ እክብ ካብ ጀኖሳይደራት ከም ዘሰንበደ በስፍሓት እንዳተገለጸ ይርከብ بروغرام مقبع عالم أبو ردارا يعزبو مدبات محواي منو أبرو معباي تصوراينتن زجمرهم سرحاتي أنا خيرو كقصل اليوم نزز قلصو نخلتها معالتي أبو ردارا يعزبو على زكايدو أب إثيوبيا دايركتر بروغرام مقبع عالم مينستر زلاتا ميليسيج انتخونهم تكالهم ولاكوا حص حاجز نزد اليوم حبرسب سبا حاجز بمهابزينة افتكال انتخونهم حز قنزة لاقي فتح كمسو أبز خلو قداتن منو أورو محبرسبن بزلاقنت كمحايشو أبز خلو مدباتن كاند تخرطو بمقبار مس محبر أوردي التقراي بمقوان أبرك الزوالا خابيتات تقراي مسرح خمز ركب تزاريبهم أبطابياتات سقعان مچارن كابز حالف عامد جميرو تسرح سرحتي تزواويرو مستعزبو اتموانا دايركتر تكالهم بزقبرو وسن حاجز مسارت منو أبرو حبرت سبتا لويت ومرأيهم كمز حقوسو من
እቲ በአካል መጽዮም ዝተዓዘቦ ስራሓት ድማ ንኻልእ ከባቢ ከም ተመክሮ ከም ዝጥቀመሉን ዝጀመርዎ ሓገዝ ሙሉእ ንሙሉእ ክሳብ ዝዛዘም ሓገዞም ቀጻሊ ከም ዝኾነን ወሲኾም ተዛሪቦም። ወረዳ ራያ ዓዘቦ ልዕሊ 152,000 ህዝቢ ዝነብረላ ብዘበናዊ መንገዲ ክለምዕ ዝኽእል ልዕሊ 30,000 ሄክታር ተሓራሳይ መሬት ዝወነነትን ዕቑር ዝኾነ ማይ ከርሰ ምድሪ ዝሓዘት ምዃና ዝሓበሩ ዋና ኣመሓዳሪ እታ ወረዳ ኣይተ ተስፋይ ተፈሪ ብግዲኦም ኮይኑ ግና ሰኣን ዓቕምን እኹል ዝኾነ ቴክኖሎጂ ብዘይምውናናን ግን ዘለና ሃፍተ ገነት ኣይተጠቐምናሉን ጸኒሕና ኢሎም። ሕዚ ግን ኣብ ጣብያ መቻረ ብሓገዝ ማረትን ፕሮግራም ምግቢ ዓለምን ዝተኳዓታ ንልዕሊ 400 መራሕቲ ስድራ ተጠቀምቲ ዝገበራ 4 ዓሞቕቲ ጎዳጉዲ መስኖ ማይ ሓዊሶም ኣብ ብርክት ዝበላ ጣብያታት እታ ወረዳ ብሰብ ሃፍትን ብዓርሰ ተበግሶ ብማሕበር ብዝተወደቡ ሓረስቶትን ዝኳዓታ ዘለዋ ጎዳጉዲ ተስፋ ዝህባን ህዝብና ካብ ድኽነት ዘላቕን ስለ ዝኾና ኣጠናኺርና ክንቅጽለሉ ይግባእ ኢሎም። ተጠቀምቲ ሓረስቶት ነበርቲ ጣብያ ማቻረ ብወገኖም ማረትን ፕሮግራም ምግቢ ዓለምን ዝገበሩ ኩለ መደባ ሓገዝ ድሕሪ ምምስጋን እቲ ሕዚ ጀሚሮሞ ዘለዉ ካይዲ ልምዓት ብዝበለጸ ክጠናኸርን ለውጥን ክመጽእን ቀጻልን ተኸታታልን ዝኾነ ሓገዝ ሰብ ሞያ ከም ዘድልዮም ኣዘኻኺሮም። እተን ክልተ መዓልታት ዝተኻየደ ዑደት ማሕበራዊ ረድኤት ትግራይ ካብቲ ትካል ብእትረኽቦ ገንዘባውን ንዋታውን ድጋፍ ኣቢላ ኣብ ወረዳ ራያ ዓዘቦ ኣብ እተሳልጦም ዘላ መደባት ምሕዋይ መነባብሮም ምዕባይ ተጻዋራይነትን ንምዕዛብ ዝዓለመ እዮም። ኣብቲ ዑደት ዋና ዳይሬክተር ማሕበራዊ ረድኤት ትግራይን ካልኦት ካብ ፌደራል ክልልን ዞባን ወረዳን ዝተውጻጽኡ ላዕለዎት ሓለፍቲ ስራሕ መንግስቲ ማረትን WFPን ተረኺቦም እዮም ክብል ጉዳያት ኮሚኒኬሽን ወረዳ ራያ ዓዘቦ ዝለኣኹ ሓበሬታ የመላኽት። ምስ ብልጽግና ብዝግበር ወሳናይ ኩናት ሃገረ ትግራይ ከምትውለድ ተሓቢሮም። ህዝቢ ትግራይ ድምፂ ጥይት ክሰምዕ ዘይደሊ እንተኾነ እኳ ምስ እሾኽያ ዝተጸግዐት ቁልቋልስ እናነበዐት ትነብር ከም ዝበሃል ህዝቢ ትግራይ እውን ጸላእቲ ብዝኸፈትዎ ተደጋጋሚ ኩናት እናደመየን እናነበዐን ይነብር ከም ዘሎ ሊቃውንቲ ፖለቲካ እናገለጹ ይርከቦም። መራሒ ብልጽግና ዝኾነ ኣብዪ ኣሕመድ ኣብ ሰሙን እዚ ኣብ ዝሃቦ መግለጺም ጸላእትና ሓደ ብሓደ እናፈለና ከም ቁማር ርእሶም ከነርግፎም ኢና ኢሉ ምግላጹ ዝፍለጥ እዮም። ብልጽግና ምስ መራሕቲ ሕወሓት ይኹን ምስ መራሕቲ ህግደፍ ልዑል ጎነፅን ናይ ኩናት ምኽፋት ምድላዋትን ይገብር ከም ዘሎን እናተገለጸ ዝርከብ እኳ እንተኾነ ጸላትና ፈላሊና ኢና እነሸንፎም ኢሉ ብዝተዛረቦ መሰረት ብልጽግና ንግዚያዊ ስልቲ ምስ ህግደፍ ዕርቂ ክፍጸም እንተፈተነ እኳ ስልቲ ብልጽግና ዝተረድኦ ህግደፍ ግን ምስ ብልጽግና ዕርቂ የድልየናን ዝብል መርገፂ ከም ዝሓዘ ተፈሊጦም። ስለዚ ድማ ብልጽግና ሕወሓትን ህግደፍን ፈላሊኻ ምውቃዕ ዝብል ትልሙ ከም ዝፈሸለ ዝረኸብናዮ ሓበሬታ የረድም። እዙይ ከምዚ ኢሉ እናሃለወ ሕዚ ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገልጾም ምስ ብልጽግና ዝግበር ናይ መወዳእታ ግጥም ሃገረ ትግራይ ከምትውለድ ተሓቢሮም። ካብ ወተሃደራዊ ፍልፍላድና ዝተረኸበ ሓበሬታ ከም ዝሕብሮ ኣብ መንጎ ብልጽግናን ህዝቢ ትግራይን ደመና ኩናት አንጸላልዩ ከም ዝርከብ ተፈሊጦም። ስለዚ ድማ እቲ መዕነዊ ከም ዝኸውን ዝንገረሉ ዘሎ ዳግማይ ኩናት ትግራይን ብልጽግናን እንተተጀሚሮም ህዝቢ ትግራይ እናደመየ ክነብር ስለ ዘይብሉ ሃገረ ትግራይ ክትውለድ ግድን ይኽብሉ ሊቃውንቲ ፖለቲካ እናገለጹ ይርከቦም። ብኣብዪ ኣሕመድ ዝምራሕ ብልጽግና ሕዚ ኢትዮጵያ እትመሓደረሉ ዘላ ፌደራላዊ ስርዓት በፕሬዝዳንታዊ ንምቕያርን አንቀጽ 39 ክጠፍእ ንምግባርን ይሰርሕ ከም ዘሎ እናተገለጸ ይርከብ። አንቀጽ 39 ሕገ መንግስቲ ኢትዮጵያ ክልላት ናይ ባዕለን ሃገር ክሳብ ምምስራት መሰል ዝህበን እንትኸውን ብልጽግና ግን ሕገ መንግስቲ ምቕያርን አንቀጽ 39 ሕገ መንግስቲ ኢትዮጵያ ንምጥፋእ ይሰርሕ ከም ዘሎ ናይ ብልጽግና መማኽርቲ ዝኾነት ኢዜማ ፓርቲ ገሊጻላ። ብልጽግና ክገብሮ ዝሓሰቦ ትልሚ ብኢዜማ ገይሩ ከም ዝዘርግሖም ክግለጽ ጸንሐ እንትኸውን ሕዚ እውን ኣብ መራርሓ ኢዜማ ፓርቲ ኣብ ሪፖርተር ጋዜጣ ኣብ ዝሃብዎ ሓሳብ ኢትዮጵያ ፌደራላዊ ስርዓት ኣፍሪሳ ኣህዳዊ ስርዓት ክትተክል ከም ዘለዋን አንቀጽ 39 ሕገ መንግስቲ ኢትዮጵያ እውን ከም ዘየድልያን ገሊጾም ኣለዉ።
ስለዚህ ድማ ብልጽግና ስርዓት ፌደራሊዝም ንምቕያር ስራሓቱ ከም ዝወደአ ዘመላኽት ከም ዝኾነ ተንተንቲ እናገለጹ ይርከቡ። ቀደም ክብል እውን ብልጽግና ሕገ መንግስቲ ንምቕያር ኣብ ፈረንሳይ ሰብ ሞያ ልኢኹ ክጽናዕ ይገብር ከም ዝነበረ ክግለጽ ጸኒሑ እዮም። ናይ ሎሚ ዜናታትና ኣብ ዘብቂዕሎ ንምክትታልኩም ነመስግን።